الله الحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم صاد. كتاب أنزل إليك فلا يكن في صدرك حرج منه لتنذر به وذكرى للمؤمنين. اتبعوا ما أنزل إليكم من ربكم ولا تتبعوا من دونه أولياء قليلا ما تذكرون. وكم من قرية أهلكناها فجاءها بأسنا بياتا أو هم قائلون. فما كان دعواهم إذ جاءهم بأسنا إلا أن قالوا إنا كنا ظالمين. فلنسألن الذين أرسل إليهم ولنسألن المرسلين. فلنقصن عليهم بعلم وما كنا غائبين. والوزن يومئذ الحق. فمن ثقلت موازينه فأولئك هم المفلحون. ومن خفت موازينه فأولئك الذين خسروا أنفسهم بما كانوا بآياتنا يظلمون. ولقد مكناكم في الأرض وجعلنا لكم فيها معايش قليلا ما تشكرون. ولقد خلقناكم ثم صورناكم ثم قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس لم يكن من الساجدين. قال ما منعك ألا تسجد إذ أمرتك؟ قال أنا خير منه خلقتني من نار وخلقته من طين. قال فاهبط منها فما يكون لك أن تتكبر فيها فاخرج إنك من الصاغرين. قال أنظرني إلى يوم يبعثون. قال إنك من المنظرين. قال الله تبارك وتعالى ألف لام ميم صاد. حروف الهجاء البقرة لا يتشارون هل تبلو المضى في البقرة ألف لام ميم بلون مجمرو زالي في المدخل يتشالون تبلو صاد بتشا جمر الزهلا يوم حروف الهجاء في أوائل السور متشالو تبلو. كتاب خبر لمبتدئ محذوف لأن ألف لام ميم صاد ملون مبتدأ رجو كتاب خبر أرجو من يعربوا ينورالو مرجو حباب النص بلنا الكتاب خبر لمبتدئ محذوف. هذا كتاب إيه القرآن مصحفنا. قال الله سبحانه وتعالى أنزل إليك ودانت يتورد يهونا كالله يتورد ودانت كتابنا. فلا يكن في صدرك حرج منه. فلا يكون عينور عيجنو في صدرك درثوست حرج طبت ضيق. ومنهم من يقول طرطار شك ندات تطراطر نا تبليغ كما درجم درته عيطباب. لتنذر به المعلل هو أنزل ودا أنت يتوردوا لتنذر به بزه بقرآن سوتشل للتاسفر الرابات. وذكرى للمؤمنين لا مانيوت دقمو مقصة ماستوشا أوررناه إلى الله سبحانه وتعالى. المسلم لا يكرتنا دعوة من ملكت إذن يثلغ رأسي كالخبز. تذكرناكم يا إنسان إنجيل زالي سلالو نبيات صلى الله عليه وسلم الله سبحانه وتعالى نين متبك بلغ ما أنزل إليك من ربك
يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك وإن لم تفعل فما بلغت رسالته والله يعصمك من الناس سلازي حرج ضيق درته وسط عينور طيب لتنذر إلا لأنزل نويالنا يتوردوا لزهنا التاسفر الرابط ذكرى يهواويتو عاطفات بالالي وذكرى قدي لتنذر بالو ነው የሚታጠፈው ብለዋል حذف ስለማያስፈልገው በሱ ማዓጠፉ ጥሩ ይሆናል ስለዚህ ذكرى مخفوض ነው የምንለው معطوفا على ይሄ تنذر የሚለው እኮ بلا ملكي ምን ይሆናል መስደሩ ስለሚጀራ للانذار او لانذارك وذكرى مخفوض ነው ذكرى مرفوع ነው የሚሉ ይኖራሉ تترفع له وجهان لأن كتابون من بلنا عربنا لا تتعالى مبتدا خبر أهونم يهي خبر بمهن كتابون بملو من هنو تعطفو خبر بمهن عندي رفع عند وجه أيمة ألتا ويراسو السم وذكرى خبر لمبتدئ محذوف يذكرى مبتدا من هنو تتلو وهو ذكرى طيب منصبنا وملوم معلو وتذكر به ذكرى لتنذر على أولئك متعطف تذكر من على فعل نبر يسو مفعول مطلق هنا ذكر ذكرى مصدر نفعل دي من مصادر الثلاثية بزبلنا سلزي አሁን የተባሉ ኢዕራቦች ذكرى لا ያሉ للمؤمنين ያለው ብዙ ጊዜ እንዳልነው እንግዲህ المنتفعون به እነሱ ስለሆኑ እንጂ ለሁሉም فذكر بالقرآن من يخاف وعيد ሁሉም ነው كما الله سبحانه وتعالى የሚመከረው የሚገሰጠው ግን ሙስተፊዶቹ ሙንተፊዖቹ እነሱ ብቻ ስለሆኑ اتبعوا إلى الله سبحانه وتعالى تكتلوا ما أنزل إليكم من ربكم كجيتاچو ወደ እናንተ የተወረደውን ተከተሉ እንግዲህ في الآية الأولى كتاب أنزل إليك إلى المنزل إليه نبياتنا ናቸው صلى الله عليه وسلم እዛ ላይ ደግሞ ما أنزل إليكم ስለዚህ من أجل هدايتكم የወረደው مباشر قرآن የወረደው በማን ላይ ነው برسول عليه الصلاة والسلام بهذا المعنى حقيقة በሳቸው ላይ ነው የወረደው ግን የወረደው ለምን ስለሆነ ለማህበረሰቡ ሂዳያ ስለሆነ ለናንተ ጥቅም ለናንተ አጅል የተወረደው የአላህን መጽሐፍ ተከተሉ አለ አላህ Subhanahu Wa Ta'ala ولا تتبعوا اتكتلوا من دونه كالله ሌላ ያለ ربكم ወዳለው ነው የሚመለሰው ضمير አውሊያአ ማለት እንግዲህ አውሊያዎችን አትከተሉ እናንተ አማላክት ረዳት ወዳጆች አርጋችሁ የምትይዟቸውን እነሱን አትከተሉ قليلا ما تذكرون ትንሽን እንኳን አትገሰቱም አታስታውሱም ወይ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ተውቢኽ ያረጋል በቁርአን የማይገሰትና የማይመከርን አካል ምታስታውሱ ምትገሰቱ ምትመከሩ ብትሆኑ አላህን Subhanahu Wa Ta'ala የሚጠቅማችሁን ቁርአን ትታችሁ ጎጂ ጥላታችሁን አትከተሉምና በእነሱ ፈለጋ አትጓዙም ነበር وكم من قرية كقرية جigነው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala أهلكناها يا طفانات የሆነች فجاءها بأسنا የኛ ቅጣታችን የመጣት بياتا ليلت بياتا ليلت ማታ ማለት ነው أو هم قائلون ቻው ተንዑያና ሌሎቹ ደግሞ ቀይሉላ እንደተኙ ቀን ማለት ነው رحمك الله قائلون ማለት من قال يقيل ምንድነው اسم الفاعل نصف النهار አካባቢ ምን ያደርጉ ነበር ሰዎች ያሸባ ቀይሉላ ይተኛሉ እዛ ላይ እንግዲህ እንደዚህ ነው የጠፉት የተወሰኑ ሰዎች ለሊት ቅጣት የመጣባቸው አሉ የተወሰኑት ደግሞ ነሃራ ብዙ ሱራ ላይ እንግዲህ ይመጣልናል ወደፊት ዛም አልአምናይም ያለፈ ይኖራል ስለዚህ
እንደዚህ እጅግ ናቸው ያጠፋናቸው የተወሰኑትን ቀን ተወሰኑትን ሌሊት ያጠፋናቸው በጣም ብዙ ናቸው እናንተም የነሱን ፈለግ ከተከተላችሁ እንዳጠፉ ተጠንቀቁ ነው ያለፉ ኡመሞችን ዕቁባ አላህ Subhanahu Wa Ta'ala ለهذه الامه مذكر في القران የነዛን የመጥፎዎቹን እምነትና አካሃድ እንዳትከተሉ በእነሱ ላይ ያረፈ በእናንተም ላይ እንዳያርፍባችሁ ወከም من قريه በዚህ ብለናል እንግዲህ ከም እዛ ኹላሷ ላይ ቀርተናል ተሚዟ መጅሩርም መንሱብም ይሆናል ይላሉ ቁርአን ላይ እነካይም እነከም መንሱባ ተሚዛቸው ምን ሆኖ ነው ያገኘነው ብለናል መጅሩር ቢሚን ብቻ ሆኖ ነው የተገኘው ብዙ ተባብል አህለክናሃ ብሎ ፈጃአሃ በእስና ላይ ብዙ የሚፈስሩ ሰዎች አሉ እንግዲህ ብዙ ቀሪያዎች ያጠፋናቸው ብዙ ናቸው ይልና ፈጃአሃ በእስና ይላል ከጠፉ በኋላ ነው ወይ በእሱ የሚመጣው እንግዲህ አንዳንድ ሉጋ ያሸባው ጫፍ መያዝ ያስቸግራል ብለናል ቺባይቱ በፋይቱ ማለት ነው ማለት ለምንድነው ለተርቲብ እና ለተዕቂብ መሆኗን ብቻ ይዞ እዚህ ላይ ወከም من قرية أهلكناها ማለት አረድና የላከሃ ማለት ነው ብለው ይፈስራሉ አብዛኛዎች የሚፈስሩት እሱን ነው ማጥፋቷን ሽተን ከዛ ከኢራዳው በኋላ ምን ሊሉ ነው فجاءها بأسنا አንዳንዶቹ ደግሞ من المقدم والمؤخر من المقلوب የሚሏሉ كلام الله وكم من قرية جاءها بأسنا فأهلكناها ነበር ሁሉም አይደለም ያለው ይሄ ቁርአኑ ላይ አረድና ማይቀደርም አሁን ያልነው ተቅዲም ተእኺር ወይም መቅሉብም አይደለም على ظاهره እንግዲህ ያለው እቺፋ የምትባለው ነገር للترتيب والتعقيب እንደምትሆን ሁሉ ሙፈሲራም እኮ ትሆናል ስለዚህ እዚህ ላይ እንደዛ ነው ማዕናው ብዙ ሐዲሶች ላይ ብለናል ተወضأ رسول الله صلى الله عليه وسلم ይልና فغسل يديه وكذا وكذا ያው ውዱእ አድርገው ሲያበቃ እኮ አጠቡ ማለት አይደለም ይሄ ተወضأ ያለውን ምን ያረጋችሁ ነው ፋይቱ እየፈሰለችው እየዘረዘረችው ስለዚህ እቺም አጠፋና ታጠፋፉ በምንድነው የኛ ቅጣት መጥቷት ጠፋች እንግዲህ በያተን አስሉ መስደር ነው ተብሏል ከምን ቀርየቲን አህለክናሃ ቀሪያ ውስጥ እንግዲህ እነሱም ስላሉ በያተን በሐልነት ነው የተነሰበው የሚሏሉ ባኢቲና ለሊት የተኙሁና አውሁም ቃኢሉን ይሄ ضميሩ ስላለ እንግዲህ ሁም በያተን እንግዲህ ሐል ነው ብለን ከአጥፍን ይሄም ቃኢሉን የሚለው ባው ተዓጥፎ ምንድነው የሚሆነው ሐል ነው የሚሆነው ሐል ከሆነ ጁምላ ዋው አውሁም ለምን አልተባለም ሙቀደራናት ዋዊቱ ይላሉ ለስትثقال ዋዊቱ ተጥላ ضمير ስላለ ضميሩ ካለ እንግዲህ يغني عن الواو ስለዚህ ቀይሉላ እንደተኙ ለሊት እንደተኙ ያጠፋናቸው ብዙ ሃኖች ናቸው እና እነሱን እንዳጠፋን እንዳናጠፋችሁ ሙሐመድን አለይሂ ሰላቱ ወሰለም መላእክተኛችንን ተከትላችሁ ቁርአንን ተከትላችሁ የኛን ዲን ያዙ አለ አላህ Subhanahu Wa Ta'ala فما كان አልሆነም دعواهم ወኡታቸው ይላሉ እንግዲህ እዛ ላይ ያረጉት دعوتهم اذ جاءهم بأسنا የኛ ቅጣት የመጣቸው ጊዜ الا ان قالوا ማለታቸው እንጂ إنا كنا ظالمين እኛ ካዳኖች በዳዮች ነን ብለው በስራቸው ማመን እንጂ ሌላ ዳዕዋ አላገኙም መካድም አልቻሉ ከዛ ከመጣውም ቅጣት ነፃ መውጣት አልቻሉም በወንጀላቸውም አምነው ቅጣታችን ሲመጣ በዛ በወንጀላቸው ሳቢያ ተጠፉ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala فلنسألن الذين أرسل إليهم والله ማለት ነው እንግዲህ ጭላሚቱ ሙወጥያ ለልቀሰምናት እነዛን ወደነሱ ሩሱሎች ነቢያትና ሩሱሎች የላክንባቸውን የላክንላቸውን ኡመሞች والله እንጠይቃቸዋለን አለ አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ ሱአለ ተቅሪር وتوبيخ وإفضاح تفضيح ማለት ነው إفضاح እንደዛ እኮ ነው ለእስቲዕላምና ለእስቲፍሃም አይደለም አላህ Subhanahu Wa Ta'ala
የሚጠይቀው የውመል ቂያማ እነዚህን ሩሱሎች የላክንላቸውን ማህበረሰቦች ወላሂ ጠይቃቸዋለሁ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ولا نسألن المرسلين የተላኩትንም እንጠይቃቸዋለን ሩሱሎች ራሱ يوم يجمع الله الرسل فيقول ماذا أجبتم የነዛኞቹ ደግሞ ماذا أجبتم المرسلين طيب ስለዚህ ሁሉንም እንጠይቃለን የሩሱሎች ደግሞ ለልስቲሻድ بجوابهم ለዛ ነው እንግዲህ ሩሱሎችን ደግሞ አላህ Subhanahu Wa Ta'ala የሚጠይቀው ለስቲፍሃምና وكذلك للإفصاح ዛላይ للإفضاح ብለና ለዚህ ላይ ደግሞ للإفصاح ግልጽ ነብያቶች ምን እንዲሉ እንዲናገሩ ለኡመሞቻችን የላከንን መላእክት አድርሰናል فلنقصن عليهم بعلم والله እንተርካለን እንነግራቸዋለን በእነሱ ላይ እንተርካለን በማስረጃ በእውቀት እንግዲህ ሁሉንም እንነግራቸዋለን ለስቲፍሃም ለስቲዕላም ስላላደለ ሩሱሎች እንዴት እንዳደረሱ እንነግራለን እነዛ ኡመሞችም ደግሞ እንደተደረሳቸው ሁሉንም በማስረጃና በእውቀት እንናገራለን አለ አላህ Subhanahu Wa Ta'ala وما كنا غائبين كالتعليل لقوله فلنقصن عليهم بعلم እኛ የራቅን አይደለንም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala አላህ معنا ሰው የሚሰሩትን ስራ ስናይ ስናጽፍ ስንሰማ ስለነበረ ሩቅ ስላላደለን በእውቀትና በማስረጃ ያሳለፉትን ዱንያ ላይ እንነግራቸዋለን የውመል ቂያማ ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala ጠይቃልም ለእውቀት ፈልጎ ሳይሆን ቅድም ላልነው وكذلك ይናገራል ሁሉንም የሰራውን የውመል ቂያማ አላህ Subhanahu Wa Ta'ala ይነግራዋል والوزن وزن إلى الله سبحانه وتعالى ميزان يومئذ يزان قزي يزان وقت دي بدل من المضاف إليه ناتب لنا ليئذ تنوين نزاكونا منه سلزاهون يتذكر الله فلا نسألن الذين أرسل إليهم ولا نسألن المرسلين فلا نقصن عليهم يزان قدين نزان أمام وچين بلوم رسول وچين يمن تأيكا وزن حق الحق حقنا وعلى الله سبحانه وتعالى يزا قزين قدين متأيكا ومتشنو يوم القيامة كونو يوم القيامة زان في الأنبياء ونضع الموازين القسط ليوم القيامة فلا تظلم نفس شيئا وإن كان مثقال حبة من خردل أتينا بها وكفى بنا حاسبين النملة يومئذ مالت أمام وچننا رسل وچن يمن تأيك بس كان وهو يوم القيامة الحق حقنا منم ترتر يلو ميزان يوم القيامة حقنا وعلى الله سبحانه وتعالى دي ميزان كم يثبتوا آياتك بزو صوروك لا يلو بلنا آية الأعراف هذه الوزن مبتدان الحق خبر عندك الحق صفة أرجو لوزن يومئذ من يرجوال خبر يرجوال ظرف والوزن الحق تككل يهونو أون يهونو ميزان يومئذ يكيما كأنه ظرف من لهن يعني ينقدي فيه الفصل بين الصفة والموصوف قدي ظرف لا جار مجرور لا من يرجال له من له يتوسعون فيه ما لا يتوسعون في غيره ما السكال تباله ያኛው የመጀመሪያው ምንም የለበትም ይሄኛው ግን ይሄ አለበት فمن ثقلت موازينه ሚዛኑ ያደፋለት የከበደለት ይላል አላህ Subhanahu Wa Ta'ala فاولئك هم المفلحون فلاح ወጪዎች የፈለጉትን የሚያገኙ ከፈሩት የሚድኑ እነሱ ናቸው አለ አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ موازينه فاولئك باعتبار من ብዙ ጊዜ እንደተባባል ነው من ለብዙ ስለምትሶልህ ለፍዟን በማየት موازينهم ሳይል ቀረ موازينه معناوان بمايت فذلك سائل منال فأولئك هم المفلحون ومن خفت موازينه ميزانه دقم يقللبت فأولئك الذين خسروا أنفسهم نفسوቻቸውን የከሰሩ ነፍሶቻቸው የጠፉባቸው እነሱ ናቸው
بما كانوا بآياتنا يظلمون በእኛ አንቀጾች በእኛ ተአምሮች በመበደላቸውና በመካዳቸው ሳቢያ እኛ አልዘለምናቸውም የዘለማቸው አካል የለም ነፍሶቻቸውን ራሳቸው ናቸው የበደሉትና ያከሰሩት በማለት አላህ Subhanahu Wa Ta'ala የخلቆችን እንግዲህ መሲር በዚህ ያብራራልናል እና ሚዛን ላይ ብዙ ተብሏል على الحقيقه ነው የምናሰብተው ያሸበ ሚዛን ማያሰብቱ አሉ እነሱን አላህ Subhanahu Wa Ta'ala فلا نقيم لهم يوم القيامه وزنا جديرون الا يقيم لهم يوم القيامه وزنا እንግዲህ ሚዛን ያሸበ በቁርአን ሰብቷል በሐዲስ ሰብቷል ሐዲስ እንደውም ቁልጭ አድርጎ ክፈታኒ እንዳለው ሐቂቃ ሚዛን እንደሆነ ረሱላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም في احاديث صحيحه አብራርተውልና ስለዚህ ሚዛን የሚያስፈልገው ማን ነው ይላሉ ፈላስፋዎች ይሄንን የሚነክሩ እንካር የሚያረጉ አሉ እና ስለዚህ እኛ براء منهم وهم براء منا ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አብራርተውልናል ቁርአን አብራርቷል ሰለፎቻችንም ሙጅሚዑን على هذا ሚዛንን እናሰብታለን የሚመዘነው ስራው ነው ወይስ የስራው መዝገብ ነው ወይ ሰሪው ሰውየው ነው በሶስቱም ሐዲስ ሰብቷል ብለናል በሶስቱም ሐዲስ ሰብቷል ሰውየው አሚሉም ይመዘናል يوم القيامه ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም بالرجل الضخم يوم القيامه يمتعنا فلا يزن عند الله ميزان لا جناح بعوضه من يرغمال ስለዚህ ማንም የሚመዘነው ማለት ነው ሐዲስ البطاقه ማል ሲጅላ እሱ ደግሞ صحائف الاعمال እንደሚመዘን الحمد لله سبحان الله حديث في مسلم وغيره والحمد لله من قالوا نبياتنا صلى الله عليه وسلم تملأ الميزان كذلك ما ختم به البخاري صحيحه كلمتان ስለዚህ ثقيلتان في الميزان شاهدات ስራው ምን ይደረጋል ማለት ነው ያሰበ ይመዘናል ሸሪዓ ይዘው የመጡት አላህ Subhanahu Wa Ta'ala የላካቸው ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከተናገሩ በኋላ ለከላም ላይ አሐድ ስለዚህ ሶስቱም ይመዘናል በዚህ ማመንም ግዴታ من الايمان بيوم القيامه احد اركان الايمان السته بيوم القيامه ማመን አይደል ምንለው በሱ ከማመን እዛ ላይ የሚከሰቱ ነገሮችን በአጠቃላይ ሲራጥ ሚዛን ተጣይረስ የመጡ በቁርአን በሐዲስ በነሱ ማመን ከየት ነው የሚመደበው من الايمان بيوم القيامه او باليوم الاخر እንደዛ ስለሆነ ወዝ يوم القيامه حق ነው አይቀሬ ነው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ተናገረ ولقد خلقناكم برغت ፈጠርናችሁ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ثم صورناكم ከዛ በኋላ ቀረጽናችሁ ثم قلنا للملائكه اسجدوا لآدم ይሄን ካረግን በኋላ ለመላእክቶች እንዳልን ለአደም ስጁድ አድርጓልናቸው نعم آيات الفونه طيب ولقد مكناكم في الأرض بمريت برقت أسمتشناتشو إلى الله سبحانه وتعالى وجعلنا لكم فيها معايش لأن أنت بزاج بمريت منورياوش يمعيشا جمعنا معايش بهمز سايون بيانو مكرر منوريا سببوش أمشاتشن الله شوه بمالت امتنان يرقال الله سبحانه وتعالى والذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور ስለዚህ በመሬት አስመቸናችሁ መሬትን አላህ ሲፈጥራት Subhanahu Wa Ta'ala ሚሃድ አድርጎ ቤት መስራት እንድንችል መሄድ እንድንችል በሷ ላይ የሚያርስ አርሶ እንዲበላ ሚነግር በሁሉም ነገር አላህ Subhanahu Wa Ta'ala ألم نجعل الأرض كفاتا أحياء وأمواتا وجعلنا فيها رواسي شامخات وأسقينا ስለዚህ መሬት ላይ አስመቸናችሁ ለእናንተም እዛይ መሬት ላይ መኖሪያ ሰበቦችን አረግንላችሁ قليلا ما تشكرون ትንሽ እንኳን አታመሰግኑም ወይ ትንሽን እንኳን አታመሰግኑም የአላህ ኒዕማ ኩፍራን ትክዳላችሁ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ተውቢኽ ያረጋል ስለዚህ ስለ መሬት ያጀባ
ፈረንጆች ሌሎች ጂኦሎጂያ ምናምን ተምረናል የሚሉ የሚያወሩት ወሬ አንዳንዱ ሐቅ ጋር ሊስማማ ይችላል የማይስማማ ከሆነ መሬትን ብዙ ጊዜ ብያለሁ መሬት ሰፊ ናት መሬት ያ ሸባብ ليست ضيقه ብዙ አያዎች ላይ አላህ Subhanahu Wa Ta'ala ምን ይነግረናል ሰፊ ናት ነው የሚለው ሰፊን ነገር እንደውም ሲመስል የሚመስለው በምንድነው በመሬትና በሰማይ ነንቹ መሬት ማለት ሌሎች ፕላኔቶች ጋር ሙቃረና ስትደረግ እንደዚህ በማይክሮስኮፕ ነው ምንድነው የሚሉት በሱ የምትታይ ዘራናት على منابر المسلمين لا يوتوا እንደዚህ የሚخطቡ ሰዎች አሉ وهذا ضد القرآن ተጻራሪ መሬት ሰፊ ናት والواقع شهد لها ከተፈጠረ ጀምሮ وما اكثر خلق الله መሬት አልጠበበችም ሰዎች አልተጠቀሙባት አሉ እንጂ መሬትን ለሙታንም ለአህያም በቂ ያላረግናትም ወያርገናታል ነው የሚለው አላህ Subhanahu Wa Ta'ala መሬት እኮ ያ ሸባብ ስንት ይጠቀምባታል ሰው ስለዚህ በመሬት አስመቸናችሁ መኖሪያችሁንም መሬት ላይ አረግንላችሁ መኖሪያ አስባቦችን አምቻቸንላችሁና እኛን አመስግኑ አላህን Subhanahu Wa Ta'ala ማመስገን አለብን ولقد خلقناكم برقد فطرناكم ثم صورناكم كذا قرصناكم الى الله سبحانه وتعالى ثم قلنا كذا بحال للملائكه لملائكه اسجدوا لآدم لآدم سجدوا رضوالناچو فسجدوا እንደታዘዙ سجود وردوا الا ابليس ሲቀር لم يكن من الساجدين ابليس سجود ካረጉት አልሆነም እሱ እንግዲህ ስጁድ አላረገም አምሩ እሱንም ይመለከተው ነበር ስጁድ ሳያረግ ቀረ እንግዲህ ጭቂሷ مضت في البقرة في 7 سور تذكرالج بلنال وهذا الموضع الثاني في 7 سور عليه الله سبحانه وتعالى يجن قصة ذكرها وستأتي في كل من الحجر وبني إسرائيل والكهف وطه صاد طيب ስለዚህ አንዳንዱ ቦታ ላይ እንግዲህ አጠር ይላል አንዳንዱ ቦታ ላይ ረዘም ሊል ይችላል 7 ሱወር ላይ ተዘክራለች እዛ ላይ ብዙ ተብሏል قال الله سبحانه وتعالى እንዲህ አለ ما منعك ምንድነው የከለከለ ما موضعها الرفع مبتدا كنا اي شيء منعك የሚለው ምን ሊሆን ጁምላ خبر طيب الا تسجد سجود كمارق من كلكله اذ امرتك ያዘዝኩህ ጊዜ ታዟል እኮ ነው ስጁዱ ሲባል اني خالق بشرا من طين فاذا سويته ونفخت فيه من روحي فقعوا له ساجدين سجد الملائكه كلهم ይመጣል እንግዲህ ዛም ሌሎችም ሱወሮች ላይ እና ያዘዝኩ ጊዜ ያለው የዛ ጊዜ ፈቃዑ አለው ውስጥ ማን ይገባል እየተባለ ነው ኢብሊስ ገብቷል አለዛኩን ያልታዘዝኩ ሚል ነበር አላለም አልታዘዝኩም አይደለም እሱ ይያለ ያለ قال ابليس من عليه الى الله سبحانه وتعالى انا خير منه بدي نفس الجواب انه قال تناገረ እኔ ከአደም በላይ ነኝ አለ ከአደም እበልጣለሁ خلقتني من نار እኔን ከሳት ነው የፈጠርከኝ وخلقته من طين አደምን ደግሞ ከጭቃ ነው የፈጠርከው ስለዚህ فاضل لمفضل من ያረግ ማለት ነው بئس قياس እንግዲህ القياس الباطل اول من قاس ማን ነው ይሄ ኢብሊስ ነው ስለዚህ ቂያስ ባጢል የሚቀይሱ ሰዎች ንሱስ እየመጣላቸው ቂያስ ይሄን ቃዒዳ ይخالፋል የሚሉት ተላሚዱ ኢብሊስ ሻኡ አምአቡ ናቸው እንደዛ እኮ ነው የሚሆን ነስ ከመጣ በኋላ ቂያስ የሚባለው እኮ ያሸባብ ነስ ተገይቶ ሌላ መስአላ ግንተ ነስ ያልወረደበት ከሆነ ነስ በወረደበት መስአላ ምን ታረጋዋለህ አስመስለህ ያነሱ ይሄ መስአላው መንሱስ አለይ እንኳን ባይሆን እዛ በዕላ በመናምን ይገኛል ተብሎ የቂያሱ አይነት እንግዲህ ብዙ አለው
በዛ አድርገህ እዛውስ ማስገባት ማለት ነበር እንጂ ነስ ካለ አስለን ምንም የሚባል ነገር የለም ያስ የሚባለው ነገር የለውም አይሰራም እና ይሄንን አለ طيب አሁንም ይሽካሉ እንግዲህ አላናት ላ ያሁንም ብዙ ከላም አላቸው ቀለል የሚለው ብዙ ሰዎችም የሚሉት ሳድ ላይ የለችም ሳድ ላይ አለመኖሯ ማመናከ አንተስ ጁደኮ ነው የሚለው ሳድ ላይ እዚህ ላይ ምንድናት ይላሉ ዛኢዳ ናት ይሄ በጣም ተዓብ ያቀላል አንዳንዶቹ ደግሞ ቁርአን ላይ እንዴት ዛኢዳ እንላለን ብለው ከብን ጀሪር ረሂመሁላህ ብዙ አቋሎች ያመጡና የሚያረጅሁት ዛኢዳ አይደለችም ቁርአን ላይ ጥቅም ማዕና የሌለው ነገር የለም እስምም ሆነ ሐርፍም ሆነ ሌላም ነገር ሆነ ስለዚህ ከላሙ ቀሪና ኑሮት محذوف አለ ما احوج واحوجك الا تسجد ማለትና ይሄ احوجك የሚባለው ጁምላው መርቶ በዛ ላይ ተጥሎ ላይቱ على حقيقتها ናት ዲሎች ማሐመለከ ነው የሚለው የሚቀድሩት ابن جرير የሚቀድሩት ደግሞ ምንድነው ይያልን نعم احوجك الا تسجد አንዳንዶቹ ማመናከ ይሄ መንዕ የሚባለው ነገር ማዕናው ላይ ቀውልና የሆነ ነገር አለበት እና እሱ ማዕና ጋር ያይዘን ነው የምንፈስረው ላ على اصلها زائده ሳትሆን ይሄንንም በህት ያረጋሉ ابن جرير لكن لا يرتديه መጨረሻ ላይ ብዙ አቋሎች አምጥተው የሚያረጅሁት ቀደም ያልነው ነው قال الله سبحانه وتعالى من አለው فاهبط منها كجنة ورد ከሰማይ የሚሏሉ ያው እንግዲህ ጀነት ላይ ናት ታችናት ተጀባ ያው አንድ ነው فما يكون لك لانت አይገባህም አንተ ተከበረ فيها ትችማ ጀነት ሆነህማ ተከቡር መኩራት መንበጥረር አይገባህም አንተ ወራዳነህ ተዋረድና ውጣ فاخرج وتعالى الله سبحانه وتعالى انك من الصاغرين انت كوردوች ነህና እንግዲህ ከሸባብ ሁቡጡም خروجም خروج ذل وصغار وابعاد ከዛ ወጣ ወጥቶ ቀረ ኩሩ እንደዛ طيب قال ابليس من على انظرني الى يوم يبعثون እንዳይሞት እኮ ነው ፍጡራን የሚከሰከሱበት ዕለት ድረስ አቆየኛ ዘግየኝ قال انك من المنظرين الله سبحانه وتعالى من አለው ከሚዘገዩት እንግዲህ ከሚዘገዩት ነው ያለው ኢላ يوم يبعثون የሚለውን ምን አላለ እሱ አልተባለም አልተነገረ ስለዚህ ለነፍኸት الأولى ምን ይሆናል ተብሏል ኢብሊስ ይቆያል نفخة الصعق نفخة الفزع قالت في صاد في اواخر الزمر مثلنا ሁለቱንም ያመጣል وكذلك في النمل على نفخة الفزع نفخة الصعق እዛ ድረስ እንግዲህ الله سبحانه وتعالى ያቆየዋል እዛ اذا نفخ في الصور الصم من ይሆናል ይሞታል طيب من المنظرين ሌሎች ሳሉይ እዛ ድረስ የሚቆዩ ኖራሉኩ አላህ አላህ ምን ይያለ ነው من المنظرين እዛ እንግዲህ አጀሉ ያልደረሰ ቂያማ የምትቆመው እኮ على شرار ምንድነው ተብሏል خلق ነው على كل الاحوال እነዛ ጋነህ ብሎ الله سبحانه وتعالى تناغر ونعود الى تفسير الشيخ رحمه الله تفسير سورة الأعراف هي مكية بسم الله الرحمن الرحيم الف لام ميم صاد كتاب أنزل إليك يقول تعالى لرسوله محمد صلى الله عليه وسلم مبينا له عظمة القرآن لكنا كبرون ميابرار راسيون كتاب أنزل إليك أي كتاب جليل እንግዲህ ተንዊኑ التعظيم ነው ያሉን حوى كل ما يحتاج إليه العباد ባሮች እንግዲህ የሚከጅሉት የሚያስፈልጋቸው ነገር ሁሉ ያካተተ የሰበሰበ የላቀ መጽሐፍ ነው وجميع المطالب الإلهية والمقاصد الشرعية محكما مفصلا
متقن نا مفصل سيون فلا يكن في صدرك منه حرج أي ضيق وشك واشتباه حرج እንግዲህ በዚህ ፈሰሩ ጥበት ጥርጣሬ መመሳሰል بل لتعلم እርግጠኛ መሆን አለብህ ነው أنه تنزيل من حكيم حميد لا يأتيه الباطل من بين يديه ولا من خلفه ينعمله في باع لا يأتيه الباطل من بين يديه ولا من خلفه تنزيل من حكيم حميد وأنه أصدق الكلام في نسخة باع الله هنا قرآن مقدمه كما يأتي في فصلت فلينشرح له صدره لقرآن مسفات اللبة إصفاء ولتطمئن به نفسك ولتصدع بأوامره ونواهيه ولا تخشى لائما ومعارضا زقاي وقاشننا معارض اتفرا سلازه فاصدع بما تؤمر እንደሚለው أوامرنا نواهيون بقلص تناقر يأمنا ليحيى من حي عن بينه ويهلك من هلك طيب ليهلك من هلك عن بينة ويحيى من حي عن بينة لتنذر به الخلق وتعظهم وتذكرهم فتقوم الحجة على المعاندين بما سيالله انقدي حجة ماسرجان لكم باتشو وليكن ذكرى للمؤمنين يعني انقدي بأمر نسخة وليكون املم انقدي على السنوم لتنذر سلهنا وليكون ذكرى كما قال تعالى وذكر فإن الذكرى تنفع المؤمنين يتذكرون به أي بالقرآن الصراط المستقيم وأعمال الصراط الظاهرة والباطنة وأعماله الظاهرة والباطنة وما يحول بين العبد وبين سلوكه بالقرآن قديه إنه كله يستوى سبتنا قرآن يكتلالو ثم خاطب الله العبادة ولفتهم إلى الكتاب أزوراتهم مالتنا ولفتهم من النسخان دالة تقسالوا ولفتهم فقال اتبعوا ما أنزل إليكم من ربكم أي الكتاب الذي أريد إنزاله لأجلكم أنزل إليكم مالت سورد لن أنت أجل تبلو يتورد لن أنت ممرعا إنجن أنت موحى إليكم ناتشو مالتكو أيدل لا يوحى إلينا وحي ودمان إلى رسول الله صلى الله عليه وسلم كما في الآية الأولى ይሄ እንግዲህ ያው ለሰዎች መመሪያ ለሰዎች ጥቅም ለሰዎች ሂዳያ ስለሆነ ለናንተ ተብሎ እናንተ ተሽታችሁ የወረደ ማለት ነው فأنزل عليكم هذا الكتاب الذي إن اتبعتموه كملت تربيتكم وتمت عليكم النعمة وهديتم لأحسن الأعمال والأخلاق ومعاليهما يقول انقل طرون برا المهم جمع مواناتون ايتو أعمال أخلاق بزوس لهم ولا تتبعوا من دونه أولياء أي تتولونهم وتتبعون أهواءهم إن أنت موالات متارقواتشو ينسوا اللي بولدوش متكتلواتشو أنصار أعوان كالله للا نسونا تكتلوا وتتركون لأجلها الحقة لأجل أهوائهم لها ودا أهوانهم قليلا ما تذكرون فلو تذكرتم وعرفتم المصلحة تستوسوا بتجنزبوا وتمكرونا تكماتشون متاوكوا بيون لما آثرتم الضار على النافع ميقودان كم يتاكم أتابلتوا أتمرتم نبات والعدو على الولي إذا شيطان هو عدو لكم السنة أتمرتم على الولي وهو الله سبحانه وتعالى ثم حذرهم عقوباته للأمم الذين كذبوا ما جاءتهم به رسلهم فلا يشابهوه إذا ألفوا سوتشن رسلوتشن إذا يخلفوا سوتشن عقوبة السنة أستنككاتشو بالنزاء دائم مساسلوا زندا طيب فقال وكم من قرية أهلكناها فجاءها بأسنا أي عذابنا الشديد
بياتا أو هم قائلون أي في حين غفلتهم وعلى غرتهم ياونا غافلون. نبياتنا صلى الله عليه وسلم في الحديث عندك أرانا يا شباب أغار على بني المصطلق وهم غارون إلى لكم غافلون مالتنا دعوة في الدرسات وسلام نبر. لم يخطر الهلاك على قلوبهم إيه متفاتاتشو بلباتشو ولم على لباتشو نبر استدراج يبالا لنقدي من حيث لا تحتسب عند نجر إيه نجر يوطعني النجا وطابتها لو بالكو ملكو عذاب سمتاب مشكل كبير. طيب فحين جاءهم العذاب لم يدفعوه عن أنفسهم قطعة مكلاكل مغفتر الشالو ولا أغنت عنهم آلهاتهم التي كانوا يرجونهم تسفاس طلباتهم ينبروا آلهات النسم على بقاقاتهم ولا أنكروا ما كانوا يفعلونه من الظلم والمعاصي أنهم إنكار مكات الشالو. فما كان دعواهم إذ جاءهم بأسنا إلا أن قالوا إنا كنا ظالمين كما قال تعالى وكم قصمنا من قرية كانت ظالمة وأنشأنا بعدها قوما آخرين في الأنبياء كقرية أفانا تجيك بزنا انقلي كانت ظالمة بدأي كهدي ينبرج وأنشأنا بعدها كالصابها لا يسقين يفترن قوما آخرين ليلوچن سويتوا لدول فلما أحسوا بأسنا قطعتها ننساوكو إذا هم منها يركضون. كتاب سمعت يا شباب مرات جمروا كقرياتهم منها من القريات مرات جمروا من تبالوا لا تركضوا أتروتوا وارجعوا إلى ما أترفتم فيه ستتاقموا وده نبروا نقر تملسوا الزوصب ومساكنكم وده منوريواتشاتشو تملسوا لعلكم تسألون. نتلمنوا إلى الله سبحانه وتعالى أحد التفاسير لم انقدي إذا يتنفراسسوا بالموال سلنبروا سوتش يطيقواቸው يلمنواቸው አይሰጡም ነበር ተመለሱና እዛው ሰዎች ይለምኗቸው እንጂ قالوا يا ويلنا إنا كنا ظالمين اعتراف رب فما زالت تلك دعواهم حتى جعلناهم حصيدا خامدين. حصيدا لبان لفظنا مما شباب فعيل فجعلناها حصيدا كأن لم تغن بالأمس يهم حتى. طيب سلزه محسود مالتنا حصيد يتفو اسكمنا رغاچو درس ይሄንን ከማለት ይሄ ዳዕዋቸው ኡኡታቸው ይሄ ከመሆን አልተወገደም እንዳለው ሁሉ ዛ እንደሚመጣ في الانبياء ይሄም የዛ ማዕና ነው። وقوله فلنسألن الذين أرسل إليهم أي لنسألن الأمم الذين أرسل الله إليهم المرسلين عما أجابوا به رسلهم به بين هلالي عندنا نسخة لا ينور. ويوم يناديهم فيقول ماذا أجبتم المرسلين الآيات في القصص يأتي إن شاء الله. ولنسألن المرسلين عن تبليغهم لرسالات ربهم وعما أجابتهم به أممهم أدرساتشو هالوي أمموچاچوس من ملسو ولتنم من طيق الله. فلنقصن عليهم أي على الخلق كلهم ما عملوا بعلم منه تعالى لأعمالهم وما كنا غائبين في وقت من الأوقات كما قال تعالى أحصاه الله ونسوه. وقال تعالى ولقد خلقنا فوقكم 7 طرائق وما كنا عن الخلق غافلين. أحصاه الله الآية الأولى في المجادلة ولقد خلقنا فوقكم في المؤمنون تخرج انجلي شرحني ينان تفسيرنا الخرج ما خرجنا بربا. ثم ذكر الجزاء على الأعمال فقال والوزن يومئذ الحق إلى آخر الآيتين أي والوزن يوم القيامة يكون بالعدل والقسط الذي لا جور فيه ولا ظلم بوجه. فمن ثقلت موازينه بأن رجحت كفة حسناته على كفة سيئاته فأولئك هم المفلحون أي الناجون من المكروه المدركون للمحبوب. كم مثالوت نزع يوطو የሚወዱትን ያገኙ ሙፍሊሖች እነሱ ናቸው። الذين حصل لهم الربح العظيم والسعادة الدائمة. ومن خفت موازينه بأن رجحت سيئاته وصار الحكم لها
فأولئك الذين خسروا أنفسهم إذ فاتهم النعيم المقيم زوتاري يهنا قامي يهنا مالك إلى اللسقا سلا ألفاتشو سلام اللتاتشو فاتهم مالت سلام اللتاتشو وحصل لهم العذاب الأليم بما كانوا بآياتنا يظلمون فلم ينقادوا لها كما يجب عليهم ذلك قدتا نبرن قياد ما درك قدتاچون سلطاو بز سابيا ነው ይሄን ያጋጣሚ ያጋጠማቸው ولقد مكناكم في الأرض إلى آخر الآية يقول تعالى ممتنا على عباده بذكر المسكن والمعيشة دي منور إيه سبب المعيشة سنقدي الله سبحانه وتعالى تقاون يقطعتر يتنبصعدق من هلال ولقد مكناكم في الأرض أي حيأناها لكم مريت لنانت الزقاجن اللاتشو بحيث تتمكنون من البناء عليها وحرثها ووجوه الانتفاع بها بدي حدث ولا حد إنهن كله يارقنا ونيانا وجعلنا لكم فيها معايش مما يخرج من الأشجار والنبات ومعادن الأرض وأنواع الصنائع والتجارات فإنه هو الذي هيأها وسخر أسبابها قليلا ما تشكرون الله الذي أنعم عليكم بأصناف النعم وصرف عنكم النقم إذا يسقاين توجن كله يقونا صفاتهم جيتا أتامسقنوا ما يتنشنوا انقوان ويا أتامسقنوا منافياناتك የኒቅማን ደግሞ ዲዱ ኒዓም ኒቃም ነው እሱን የከላላችሁ ያስወገደላችሁን ጌታ ስለዚህ ያሸባማ መስገን አለብን الله سبحانه وتعالى كما أسلفنا في المائدة وجعلكم من آلو موسى سوچاچو ملوكا نالواچو وجهون الزلاي بلنا لا شباب ስለዚህ الله سبحانه وتعالى نعم سنا مسجن عندنا الله طاعي يارغنا ነው أجر لنا على حسب الإخلاص كذلك لدوام النعم من دنو كيد النعم شكرها كلام سجن يالج لا يالو راسه يالفا وقوله ولقد خلقناكم ثم صورناكم إلى آخر الآيات يقول تعالى مخاطبا لبني آدم ولقد خلقناكم بخلق أصلكم ومادتكم التي بها خرجتم التي منها خرجت لا يكون إشكال يا مطلع يا شباب الزام لا يلفال بلن ሰው ሁሉ ተተፈጠረ በኋላ ነው ለአደም ስጁድ አርጉ ያለው አይደለ ይሄ እኮ የታወቀ ጉዳይ ነው ይሄ ማለት ምንድነው አስላችሁ ተፈጠረ አስሉ ተተፈጠረ በቀራም ላይ ያሳልፈናል አላህ Subhanahu Wa Ta'ala هو الذي خلق لكم ما في الأرض جميعا ከዛ በኋላ እኮ ነው ثم استوى إلى السماء مل نعم ሁሉን ነገር መሬት ላይ ያለን ፈጥሮ አይደለም እኮ ሰማይን ማፍጠሪያ ሰማይን የፈጠረው በመጀመሪያ መሬትን ብቻ ነው የፈጠራት دحيو منامنو والنازعات ላይ ጀምዑ ዛላ ያሳል ስለዚህ ማዳው አስሉ ከተፈጠረ ይሄ መሬት ላይ ያለው ሁሉ አስሉ ማዳው ማናት መሬት ስለሆነች አስሉ ስለተፈጠረ ያንን በማየት ነው ወለዲ خلق لكم ما في الارض جميعا ባለው ላይ ثم استوى ያለውን ያጣፈው እዚህም ላይ እንደዛ ነው አደም ማዳ አስላችን ነው እሱ ተፈጥሮ እሱ ተሰውሮ ከዛ በኋላ فإذا نفخت فيه من روحي فقعوا له روح ሲነፋበት سجود አድርጎ على الله سبحانه وتعالى እንጂ ሁሉም ሰው ተፈጥሮ እዚህ ላይ እንግዲህ የሚመጡት ያላህን ከላም ቢክንክን ያደርጉታል እንደዚህ ይቀደራል እንደዚህ ይታخራል እንደዚህ ይቀደማል እንደዚህ لا يحتاج الى هذا ከዛ ሁሉ ቂለ ወቃል ምን አሉን ሰውየው ዘላይ ولقد خلقناكم ማለት بخلق اصلكم ومادتكم التي منها خرجتم معنات يأتي أبيكم آدم عليه السلام ثم صورناكم في أحسن صورة وأحسن تقويم وعلمه الله تعالى ما به تكمل صورته الباطنة أسماء كل شيء ثم أمر الملائكة الكرام أن يسجدوا لآدم إكراما واحتراما وإظهارا لفضله فامتثلوا أمر ربهم فسجدوا كلهم أجمعون إلا إبليس أبى أن يسجد له تكبرا عليه وإعجابا بنفسه فوبخه الله على ذلك ذمه وقال ما منعك أن تسجد لما خلقت بيدي أي شرفته وفضلته بهذه الفضيلة التي لم تكن لغيره فعصيت أمري وتهاونت بي
تهاون አረግ ቢሳቸው አሁን من حله እንደምንረዳው ላን ምን ያረጉ ነው ሼክ ረሂመሁላህ ሲላ ያረጋት እኮ ነው ምን ብለው ፈሰሩ ይያልን ነው وقال في توبيخه ما منعك أن تسجد እኮ ያሉ ነው لا ጽፏል እናንተ አልጻፈም ስለዚህ ምንድናት ይያሉ ነው እሳቸው አይ ታያላችሁ ابن جرير الطبري ታያላችሁ እንደውም يصفه بالفساد አርጀህ ብቻ የመረጡትን አርጀህ ብቻ አይሉ لا زائدانات የሚለውን አባባል ምን ብለው ይወስፉታል ይያልን طيب قال إبليس معارضا لربه أنا خير منه ثم برهن على هذه الدعوة الباطلة بقوله له لله سبحانه وتعالى قريس بس زند مع أنه برهان دليل خلقتني من نار وخلقته من طين وموجب هذا يذهب بابا الانقديم ياسبته من دلنا أن المخلوق من نار أفضل من المخلوق من طين لمن لعلو النار على الطين وصعودها بس أبابا الانقدي يهنن ياسيزال لالو أوجه كثيرة سلم يامت ساعات يلنا نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين